اچھا سنگت، جیویں کہ کل the video پہنچائے وے اوں شخص تک، اوں رابطہ ہی کیتے، ساݙا ڳالھ قصہ ہی جیڑھا ختم تھی ڳئے، اوں ویڈیو ہی میں ڈیلیٹ کر چھوڑے۔ باقی ایں شخص دا جیڑھا ہݨ میں تصویر لئی پیاں، اے رات ولا اوہو ڳالھ چلدا پئے، خدا بخش دا تصویر لا تے اونکوں مندے کڈھیندے پئے ہن لاش کوں۔ میݙا ڳالھ کلیئر سݨ گھن وے، توں ایویں لڳڑی جیہاں بندہ، اللہ دی قسم ہے، تساں ایویں دہشتگریاں ڄماوݨ والے فیس بک والے، اگر تساں جوان ہیوے، اگر غیرت ہیوے، ذرا ہک وی غیرت ہیوے تاں، اگر ہک اے میݙے وال جتنا، قسم ہے، ساݙے والیں کوں وی عقل درے ہے تہاݙے کنے۔ اگر تہاکوں وال جتنا عقل ہے، اے مندے، اے دہشتگریاں، اے فیس بک آلیاں چھوڑ ݙیو، ٹک ٹاک آلیاں چھوڑ ݙیو۔ اگر تہاݙے اچ ساہ ہے، اڄ میں تہاکوں جلال چیلنج کریندا پیاں، دنیا میکوں آہدے توں فارغ کہیں نا، میں فارغ جیہاں شخص تیکوں چیلنج ݙیندا پیاں، ونڄ قرآن تے، قرآن تے قوم ہجاݨے کنے جیڑھا ساکوں بندہ چنڳا لڳسی، اساں ہوں کنے قرآن چویسوں یا چار سفید ݙاڑھی آلیاں کنے قرآن چوا، میݙے جیاݨی قوم تے ہتھ رکھ، جیڑھے دا آکھسیں میں قرآن تے ہتھ رکھویساں۔ اے لاشیں کوں مندے نہ ݙے، موئے ہوئے کوں مندے نہ ݙے، ٹھیک ہے؟ اگر تیݙے اچ ساہ ہے، اگر تیݙے اچ غیرت ہووے ہا، تیݙا جوان روڈ تے مویا پئے، لاش ݙیکھݨ دا کائنا ہاسی، جیڑھا پہلا تیݙا بندہ مویا ہے، جیڑھے جنازے کنے ولیا آندا پئے، اوندا لاش ݙیکھݨ دا کائنا ہی۔ ہک ولا زخمی تھیا ہی، او تہاکوں یاد ہی کائنی۔ کروڑ دا گاݙی ہئی، او ترٹ ڳئے، او تہاکوں یاد ہی کائنی۔ ولا تہاݙے گھر ابراہیم کتی دفعہ فائرنگ کر ڳئے، او یاد ہے تہاکوں؟ کوئی کائنی یاد تہاکوں۔ تہاݙے رستے تے ٻیٹھا رہ ڳئے، او ہی تہاکوں کائنی یاد۔ ہݨ ہی جیڑھا کجھ تھئے، او ہی تہاکوں یاد کائنی، او پتہ ہی کائنی تہاکوں حملہ کئیں کیتے، کئیں نہیں کیتا۔ تساں معصوم یتیم ٻچے کوں ݙر کنے مریندے پئے وے، ہائے لادیاں حملہ کیتے۔ دھی چودا، تہاݙے خوف کنے تہاکوں پتہ ہی کائنی ساݙا دشمن ہے یا سڄݨ ہے، تساں معصوم راہگیریں کوں مریندے ودے وے، تساں جوان ہی وے۔ تہاݙے جیہاں دلہ توں دلہ انسان کائنی، اللہ دی قسم ہے۔ میں تہاکوں آہدا پیاں، قرآن تے ہتھ رکھیساں، قرآن تے ہتھ رکھو، کارا رکھو، جتھاں او پولیس دے چمچے گریاں چھوڑ ݙیو۔ پولیس ساݙے محافظ عوام دا کائنی، عوام دا دشمن ہے۔ توں معصوم ٻچے کوں مار تے توں خوش تھیا پئیں، میں ٻہوں وݙا فائرنگ کیتے۔ اے ڳالھیں مندے نال، اے پوزے پنگیاں نال نہیں گزردا۔ مہربانی تھی سڳدے تے ہکی رستے اچ آؤ، بندہ بݨ کے جیو۔